سڳي به ناهي، سنگر به ناهي، ڇنائي نه تو ڇني نه سگهندس. زهر جو ڳوڙهو ڳهي سگهان ٿو، پر وڇوڙو سهي نه سگهندس. اسلام عليڪم دوستو، اوهان جو ميزبان غلام مصطفيٰ پارهڙي حاضر خدمت آهي محبوب درس جي محبوب شاعري کڻي. اميد آهي ته اڄ جو شعر توهان کي پسند ايندو ۽ پنهنجي قيمتي راء کان آگاهه ڪرڻ نه وسارجو. اي ڪاش ڪو اهڙو وقت اچي مان ڏينهن لکان سج اڀري پئي مان چنڊ لکان ٿي رات وڃي اي ڪاش ڪو اهڙو وقت اچي جي شور لکان آواز اٿن بدبخت ڪتن جا گهاٽ ٽٽن جي باهه لکان غدار سڙن جي سنڌ لکان هوشو مرڪي اي ڪاش ڪو اهڙو وقت اچي. جي واصل کان هوء وار ڇنڊي، جي پيار کان هوء ٻک هڻي، ويران خطن جي ڀاڪر مان ڪو ويساهه هن جو ٻور ڇڻي. اي ڪاش ڪو اهڙو وقت اچي. جي ننڊ لکان مخلوق سمهي، جي جاڳ لکان سنسار اٿي، جي ٻوڏ لکان دريا اٿلي، جي سوڪ لکان هي سمنڊ سڪي. اي ڪاش ڪو اهڙو وقت اچي. جي وڻندڙ مند جي ڳالهه ڪجي. جي وڻندڙ مند جي ڳالهه ڪجي، بي روڪ وڏي برسات وسي، دل لاڙ جي شامن وانگي نچي، ماحول صفا محبوب هجي، آء ڪاش ڪو اهڙو وقت اچي. جي واء لکان طوفان اچن، ارمان لکان پوء لڙڪ لڇن، هي سچ لکان تاريخ نچي، ها ڪوڙ جي منهن ۾ ڌوڙ پوي، آء ڪاش ڪو اهڙو وقت اچي. جي ويڙهه لکان وڻ راهه وڙهي، هر ماڻهو ٿي منصور پوي، گهر گهاٽا مان هي آواز اچي، هي ساهه وڃي پر سنڌ بچي، هي ساهه وڃي پر سنڌ بچي، اي ڪاش ڪو اهڙو وقت اچي، اي ڪاش ڪو اهڙو وقت اچي. هاڻي انهن مانائتي محبوب دوستن جا نانء کڻندا هلون، جيڪي هميشه ياد ڪندا رهندا آهن. انڊيا جي ڳوٺ لکا پانڊ کان مشتاق سمون، جاتيء کان نذير احمد ٿهيم ڪمپيوٽر وارو، نهڙي آباد جي پٽن کان يارن جو يار غريبن جو هڏ ڏوکي عبدالرزاق هڱورجو صاحب ۽ انهي جو دوست عبدالعزيز پارهڙي، نندي شهر کان مير حسن ملاح صاحب جيڪو هميشه ياد ڪندو رهندو آهي سندس لک لائق لک ٿورا.